الله ڪندو جنهن اميد سان تون ڏارو ڏرڻ آئي آهين، پهرين مٺ سان مراد پوري ٿي ويندئي. تيئن ئي ابي رانجهن کي هوش اچي ويندو. آمين ڪاڪي، ائين ئي ٿيندو. تنهنجي لاء ڏاري جو الڳ پاٽرو کڻي ايندس. الڳ ڇو راڻي؟ امان اسان سان گڏ ويهي وچ آڱر تي کائيندي. رڳو رانجهن کي هوش اچڻ ڏي. امان، الله ڪندو پٽ رانجهن کي هوش اچي ويندو. ڏٺو ڪونه هئي، ويچاري ٽٻي ڪيڏي محنت ڪئي هئي. نانگ جو ڪيڏو زهر هن چوسي ورتو ۽ ان جو اثر ويچاري ٽٻي تي ٿي ويو. امان، ويچارو ٽٻو به الاهي دير تائين بيهوش هيو. ها ڪاڪي، الله سائين ڪاڪي ٽٻي کي به سلامت رکندو. ان جهڙو نيڪ ماڻهو اسان جي ڳوٺ ۾ آهي. ها امان، جيڪڏهن ٽٻو اسان جي ڳوٺ جو نه هجي ها ته اسان جا مرد ته رلي مرن ها. هاڻي کٽ جو سيرون ٿو ڀڄي تڏهن به ويچاري ٽٻي کي ٿا وٺي اچن. جيڪڏهن جنڊ آئوڙائڻو آهي ته پوء به ويچاري ٽٻي کي ٿا وٺي اچن. جي هڏ ڀڄي ٿو اهو ڳنڍرائڻو آ تڏهن به ويچاري ٽٻي کي ٿا وٺي اچن. جي نانگ ٿو ڪنهن کي کائي وڃي ته ان جو زهر چوسائڻ لا ويچاري ٽٻي کي ٿا وٺي اچن. لک احسان آهن مالڪ جا جو اسان جي ڳوٺ ۾ اهڙو قابل ماڻهو پيدا ڪيائين نه ته اسان ڪٿي رلي ڪٿي رولئون ها. اچ امان مان توهان کي جنڊ ڪڍي ڏيان تون ڏاروڙ هليو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.